مذاق یکی پدگران بے توار آئے گئے. مذاق یکی پدگران بے توار آئے گئے. برے مہنگو چارتا بڑی مہاگو چارتا ندیس پکس نظام جس نظام جند سائے گئے. مذاق یکی پدگران بے توار آئے گئے. برے مہنگو چارتا بڑے مہاگو چارتا ندیس پکس جس نظام جند سائے گئے. من دیس کور چمپچے من گنگے گب دراتتا چلنگ منڈ مورمان بل مکل یوکیاں کے تہنا اور تور بتگا چھ بے تواریے توار سے دوانس کے رسکگا دلے شدک کے ذکگا پدا کو پرگرانتا وطی شبین بک منا ترا کدین جیڑی تک وطی شبین بک منا ترا کدی نجڑی تک. مذاق یک کے پدگرانہ بے توار آئے گے نظام تندس آئے گے. ہسٹری میکر بلوچی